توهان کي ملا نه ٿا وڻن، توهان کي زاني ۽ شرابي، ڌرتيء جا غدار، نياڻين جي عزتن جا قاتل، قرآن کي گوليون هڻڻ وارا، مسجدن کي شهيد ڪرڻ وارا ٿا وڻن. اڄ نبيء جي وارثن کي توهان گار بڻائي ڇڏي آ، ملا! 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 بس نه ملو آ نه ٻيو ڇا آهي؟ بس نه ملو آ نه ٻيو ڇا آهي؟ هو ته جزيرن کپائڻ وارو، ٻيٽن کپائڻ وارو، وسيلن کپائڻ وارو، گٽرن جا پئسا کائڻ وارو، نوڪريون کپائڻ وارو، اسپتالون کپائڻ وارو، 60 لک ٻارن کي تعليم کان محروم ڪرڻ وارو، قرآن کي گوليون هڻڻ وارو، مسجد شهيد ڪرائڻ وارو، نياڻين جون عزتون لٽڻ وارو، سڄي سنڌ جي ڀينگ ڪرڻ وارو ته به بابو آ، سردار آ، ڀوتار آ، رليء تي ٿو ويهارين، اهو جوتي جي نوڪ تي رکڻ جي لائق آ يا رليء تي ويهارڻ جي لائق آ؟ سلام ته ٻنهي هٿن سان توهان سنڌي قوم کي آهي. ملا. پڇاڙي وارو مان ملا ضرور هان. مان نوجوانن جي حقن جو سوداگر ناهيان. مان ملا ضرور هان. مان دين ۽ ڌرتيء جو چوڪيدار هان ۽ انشاء الله توهان ساٿ ڏيو ته به دين ۽ ڌرتيء جي چوڪيداري ڪندم. توهان ساٿ نه ڏيو، اڪيلي سر ويهڻو پيو ته دين جي دشمنن سان به وڙهندس، ڌرتيء جي دشمنن سان به وڙهندس. فيصلو توهان کي ڪرڻو آهي. ڌرتيء جي غدارن سان گڏ بيهڻو آهي يا ڌرتيء جي.